بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 16 محرم الحرام، 23 جولائی، 9 ساوݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اساݙی سوسائٹی دے وچ، اساݙی معاشرت دے وچ، ماضی قریب دے وچ خاتون دی حرمت کیا ہئی، خاتون دا تقدس کیا ہا، اور اساں کیویں کیویں اوندا پالن کریندے ہاسے، اور اڄ عورت دے نال کیا تھیندا پیا، اساں عورت کوں سمجھیندے کیا ہوں، ایندے وچ عورت آپ کتنی ذمہ دار ہے انہیں حالات کوں ایں نہج تک پہنچاوݨ دی، ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں۔ ویڈیو والے پاسے ونڄݨ کنوں پہلے گزارش ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تاں اینکوں کر گھنو سبسکرائب۔ اگر تساں سبسکرائب کیتا ہویا ہے تاں تہاݙے ذمے وے اپݨے ہک یار، ہک دوست، ہک رشتہ دار، ہک عزیز کوں ضرور آکھو کہ ایں چینل کوں سبسکرائب کرے۔ اے تہاݙی ہیلپ ہے جیڑھی تساں اساݙی کر سڳدو۔ اے تہاݙی او ہیلپ ہے جیڑھی تساں اساݙی کر سڳدو اور تہاکوں کرݨی چاہیدی ہے۔ ہݨ میں ویڈیو شروع کرینداں، لیکن اے ݙسا ݙیواں کہ 1 گھنٹہ یا 1.5 گھنٹہ پہلے موسم انتہائی شدید گرمی والا ہا۔ اللہ پاک دا کرم تھئے، بادل آئن، بادلیں دے بعد ہوا آ ڳئی ہے۔ ہوا شاید مینہ والے پاسے دی ہئی، ٹھنڈی ہوا ہے، اوں سارے ماحول کوں کر ݙتے خوشگوار۔ ہݨ چس دے وچ آئے کھڑوں۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙے پاسے موسم کیویں وے، اے حال احوال ونڈیسو تاں میکوں خوشی تھیسی۔ اے ویڈیو کوں شروع کرݨ کنے پہلے میں تہاکوں ہک چھوٹی جہی ویڈیو ݙکھاوݨ چاہنداں۔ ایں ویڈیو کوں ݙیکھ گھنو۔ السلام علیکم ناظرین، اے خاتون بزرگ چوٹی بالا دی رہائشی ہے، جو کہ ݙسیندی کہ میں اقوام دی سنڄاݨ تھیندی ہاں، لیکن ایں خاتون کوں کوئی ہک عورت یا کوئی جوان موٹر سائیکل تے چاتے نے، ایندے کن دیاں والیاں کوئی نتھلی وغیرہ ہئی، جیویں سرائیکی ݙسیندن، مقصد ہے، نتھلی آہدن تے کن دی والی آہدن، سونے دے زیورات ہن، او ایندے کولوں ڈکیتی کر کے چا ڳئن، نتھلیاں، کن دیاں والیاں۔ ٹھیک ہے۔ اور ایکوں اتھاں سٹ ڳئن بستی شاہانی دے نال، کوٹ چھٹہ چک نمبر 1، تھانہ کوٹ چھٹہ دے حدود۔ اے ہݨ بے ہوش تھئی تھئی پئی ہے، ایکوں اساں اماں، اے شودی بے ہوش ہوݨ نال وی تھئی پئی ہے، ایکوں پاݨی وغیرہ اساں پلائے تھے۔ میکوں اطلاع ملی ہے، میں تو آپ کو پتہ ہے کہ جرنلسٹ ہاں، میں موقع تے پہنچا، 15 تے کال کیتے تے پولیس وی آندی پئی ہے۔ اگر کوئی ایندا ورثا ڄاݨدے ایکوں آ تے تھانہ کوٹ چھٹے وچ گھن ونڄو یا اتھاں گھن ونڄو۔ شکریہ، thank you. Video ݙیکھ گھدی وے، بزرگ خاتون ہے، شودی لٹی پھٹی ٻیٹھی ہے، بندہ ݙسیندا پئے کہ آؤ اینکوں گھن ونڄو۔ اے اڄ لٹ پھر والے جیڑھے ودن نا، لغڑی پھگڑی، اے انہاں دا کوئی کم ہا۔ اے اماں شاید کہیں اپݨے کم دے سلسلے چ روڈ دے کنارے نال ٹردی ویندی ہوسی۔ ہر خاتون اساݙے وسیب دی ہک سیونگ دے طور دے اتے کوئی والی، کوئی پوپا، کوئی کوکا پا کرہیں تے ودی ہوندی ہے تھئی کہ بھئی اوکھے سوکھے ویلے۔ عموماً اے بزرگ خواتین دے جملہ میں بارہا انہیں کنوں سݨیا، بھئی مر جو پووں ساݙے قل خوانی کفن چھڑا تے تھی پووے ساݙا۔ ایں نیت نال تھوڑا ٻہوں اپݨی سیونگ کر کرہیں کوئی والی پائی ودیاں ہوندن، کوئی کوکا پائی ودیاں ہوندن۔ اے شودی وی اوہو پاتی ودی ہئی۔ او جیڑھے گروہ اڄ کل آئے ودن لٹ پھر کرݨ والے، انہیں ݙٹھے، انہیں دے منہ وچ لالاں آ ڳن۔ انہیں ٻڈھڑی شودی کوں پتہ نہیں کیڑھا جھانسا ݙتے تے کوئی چئی ڄلوں، ڄلدی موٹر سائیکل دے اتے، آہدن کہ ہن او موٹر سائیکل دے اتے ہک خاتون، ہک مرد۔ بہرحال پہلے تے اینکوں بزرگ سمجھ کرہیں، گرمی دا سلسلہ ݙکھال کرہیں، اونکوں جوس ݙتے نے، توں اے پی چا۔ او شودی جوس پیندی ڳئی ہے، پچھے او اپݨے کنٹرول وچ کائنی رہ ڳئی۔ ٻڈھڑی کوں اتھائیں سٹ گھتے نے، انہیں کوں جیڑھی شے لوڑ ہئی، او انہیں چاتی ہے چا تے ویندے راہ تھی ڳن۔ ولا اے ہے کہ انہیں ریسکیو والیں کوں سݙے، ہسپتال ہی نیتے نے، او شودی لوݙے کھاندی ٻیٹھی، نشے دی حالت وچ حالی وی ہئی، طبیعت اوندی ٹھیک کائنی ہئی۔ ویسے گرمی موسم اے تاں لائے کہ چنڳا بھلا بندہ ہی لوݙے کھاندا ودا ہوندے۔ اوں شودی کوں ولا نشہ مشہ چا پلائے نے۔ میں گزارش اے کراں کہ لٹ پھر کرݨ، ٻئے دی چیز کوں دھوکے نال، فراڈ نال، زوری مزوری یا ہیرا پھیری نال کھس گھنݨ، اے بے غیرتی والا کم ہے۔ لیکن وݙی سب کنے بے غیرتی اے ہے کہ تساں ہک خاتون کوں لٹ گھنو۔ کجھ عرصہ پہلے دی ڳالھ ہے، ساݙے وسیب دے وچ عورت دی بڑی عزت اور بڑی حرمت ہوندی ہئی۔ تساں خاتون کوں موٹر سائیکل دے اتے چائی ودے ہو ہا، ٹریفک پولیس والے یا اے ٻئے پولیس والے ناکہ لائی کھڑے ہون ہا، خاتون کوں تہاݙے نال ݙیکھ کریں تو کوئی رکیندا کائنا ہا۔ تساں جیڑھے شان نال آندے پئے ہاوے، اپݨا ٹپے ویندے ہاوے۔ اچھا، ساݙے معاشرے دے وچ حالی تک رواج ہے پیا، میں اگر اپݨی خاتون کوں نال گھن کے سفر کریندا پیاں، میݙا جے جیݙا حجیتا دوست ہوسی، جے جیݙا حجیتا یار ہوسی، جتنی فرینک فرینڈ ہوسی، میݙا اپݨا بھتریجا، میݙا اپݨا کوئی عزیز رشتہ دار ہی مل ونڄے، او میݙو تڑیسی نہ، میکوں سلام نہ کریسی۔ اونکوں جیلے پتہ لڳسی کہ خاتون کوں چاتی ودے، او اپݨا سائیڈ دے اتے تھیا کریں تے ٹپیا ویسی۔ اساکوں ایویں محسوس کرویسی کہ میں نہ تساں ݙو ݙٹھے۔ مطلب اے ڳالھ حیا دے زمرے دے وچ محسوس کرویسی کہ میں تہاکوں ݙٹھا ہی کائنی، میں تہاکوں ݙیکھݨ ہی نہیں چاہندا۔ کیوں؟ تساں خاتون کوں نال چاتی ودے ہاوے۔ جے جیڑھا جھیڑا ہووے ہا نا بلوچکے معاشرے دے وچ، قتل ہووے ہا ایون کہ، جتھاں خاتون کوں بطور میڑھ بھیڄ ݙیو ہا، اتھاں بندے خالی نہ ولیندے ہن۔ لاجک کیا ݙیندے ہن، یار تریمت آئی ہے، نیاݨی ٹر آئی ہے میں کنے، بس ٻی ڳالھ نہ تھیندی ہئی، ڳالھ کوں چھوڑݨا پئے ڳئے۔ ولا اونکوں احتراماً بوچھݨ ہی پواون ہا، اونکوں ولا عزت احترام نال گھر ہی پچاون ہا، تے او مسئلہ جیڑھا ہا اونکوں وی نبیڑݨ دے اتے راضی تھی ویندے ہن۔ چاہے اوں میٹر they وچ مرڈر ہی تھئے پئے ہوون ہا، چار چار قتل ہی تھئے پئے ہوون ہا، جیڑھے ویلے خواتین دی میڑھ کہیں کنے ٹر تے ونڄے ہا، بس ٻی ڳالھ کائنا ہوندی، او آہدن ٹھیک ہے، معاملے کوں ٹھپو۔ ڈیرہ غازی خان دے ݙو معروف قبائل ہن، میں انہاں دا ناں نہیں گھندا۔ ݙو قبیلے ہن معروف ساݙے ڈیرہ غازی خان دے۔ انہاں دے وچ ہک عرصہ لڑاند بھڑاند رہ ڳئی۔ کیڑھے میٹر they اتے؟ اے تساں ݙٹھا ہوسی دیہاتی وسیب دے وچ اڄ تاں ہݨ ڈاکٹر آ ڳئن، ہسپتالاں آ ڳئن، سارا کجھ تھی ڳئے۔ اڳے ہوندیاں ہن دائیاں، دائی سݙیندے ہن اونکوں۔ تہاݙے گھر دی کہیں تریمت کوں ڈیلیوری the issue ہووے ہا، ٻال ڄݨݨا ہووے ہا، اوں دائی کوں سݙیا ویندا ہا۔ او ݙو چار ݙینہہ پہلے آ ویندی ہئی۔ او اوں عورت دے آرام دا خیال رکھے ہا۔ او اوں آوݨ آلے ٻال دے جیڑھے کپڑے تھڳڑے تیار کرے ہا، ولا او ڈیلیوری کرواوے ہا، او ناڑا شاڑا کپے ہا اوندا، ٻال دی دھو دھنوال خیال رکھݨ کرے ہا۔ تریمت کوں گھٹ وٹ کرݨا ہا، مثال ہے، اونکوں جیڑھی شے کھواوݨی ہئی، او جوڑ بݨا کر کریں او دائی مائی ݙیندی ہئی۔ ولا اوں دائی دا ہوندا ہا موکھا، جیڑھا سر پھر سڳدا ہا جتنی او اوندا موکھا کریندا ہا، نقدی وی ݙیندے ہن، اونکوں واڳ وی ݙیندے ہن، مطلب کوئی گابا ݙیوے ہا، کوئی ڳئوں ݙیوے ہا چا، کوئی بھیݙ ݙیوے ہا، کوئی ٻکری ݙیوے ہا، جیندی جتنی اوقات ہووے ہا، اونکوں سݙیندن واڳ، او وی اونکوں لازمی ݙیندے ہن۔ تے جیڑھی دائی ہووے ہا، اونکوں اماں جتنا درجہ ݙتا ویندا ہا۔ ہر عید دے اتے، ہر فنکشن they اتے، ہر خوشی دے موقع دے اتے دائی کوں اونویں ٹریٹ کیتا ویندا ہا، جیویں اوں ٻال دی سکی اماں کوں ٹریٹ کیتا ویندا ہا۔ انہیں ݙو قبیلیں دے وچ ہک قبیلے دے وچ اوہا ہک دائی ہئی۔ او مطلب اے سارے خواتین دے میٹرز کوں اوہا دائی ݙیہدی ہئی۔ پچھے جیڑھے ویلے اوندی ضرورت ہووے ہا، رات کوں، چرک سویر، جیڑھے ویلے ضرورت ہووے ہا، او اندے ہن بندے، اونکوں آہدے ہن، اماں دائی مائی ڄل ساݙے نال، ساکوں ایہو مسئلہ ہے یا تیݙی لوڑ ہے ساکوں۔ او شودی ٹر پوندی ہئی انہاں دے نال۔ اعتبار ہوندا ہا، ٹرسٹ ہوندا ہا، کوئی یا کائنا ہوندی ہئی۔ ایویں محسوس او کریندی ہئی دائی کہ میں اپݨے ٻال دے نال ویندی پئی ہاں، اور اوندی عزت حرمت اتنی ہوندی ہئی کہ اونکوں اے سوچ ہی نہ آندی ہئی کہ میݙے نال کوئی ہیکی پھینکی تھی سڳدی ہے۔ او دائی اتھاں ڳئی ہے، اوں جیڑھا کم کرݨا او کیتے، ہوندے بعد جیلے او واندی ویلی تھئی ہے، ولا او اپݨے گھر ولی اندی ہئی۔ رستے دے وچ ݙوجھے قبیلے دے جیڑھا ہے بندے نے اوں دائی دے نال چھیڑ خانی کیتی ہے۔ جیڑھے ویلے ایہا ڳالھ دھاں دے طور دے اتے او دائی مائی نے اپݨے ایٻے قبیلے دے بندے سردار کہیں چنڳے چوکھے کوں ونڄ کے ݙسے، ایں ڳالھ دے اتے اعلان جنگ کیتا ڳیا۔ دا درجہ ساݙی ہک ماء دا درجہ ہے۔ اینکوں جئیں چھیڑے، او ایویں سمجھو ساݙی اماں کوں چھیڑے، اور اساں ایندا حساب گھنسوں۔ ایں ڳالھ دے اتے لڑائی چھڑ پئی ہے انہیں قبیلیاں دے درمیان، اور ہک عرصہ تک بھڑدے رہ ڳئن۔ پچھے کہیں مداخلت کر کے صلح کروائی تے معاملے کوں جیڑھا ہے سارٹ آؤٹ کیتونے۔ اے ہوندی ہے عورت دی عزت، اے ہوندا عورت دا مقام۔ لیکن گودا ہݨ تاں ٻہوں ساریاں وارداتاں سݨین سے۔ جوان موٹر سائیکل دے اتے اپݨی خاتون کوں، اپݨی تریمت کوں چاتی ویندا ہا، ڈکیٹ جو مل ڳئن، جھل گھدن۔ اے نٹھا کہ عورت کوں چاتی ودے، عورت شودی کوں بے حرمت کر، دھکے مکے ݙے لہا کھڑے نے، جوان کوئی کٹ سٹ کریندے، موٹر سائیکل کھسیندے، او پن ویندے۔ تساں سݨیا ہوسن، اے جیہے مسئلے مسائل تھیندے رہ ویندن۔ گھریں دے وچ چوریاں کرݨ، سامان چاوݨ آوݨ، اے جیڑھے ڈاکو شاکو ہوندن، اڳوں عورت کھڑی ہے، مزاحمت کرݨ پئے ڳئی ہے، تے اے خیال نہیں رکھݨا کہ عورت ہے۔ اڳیں دے چور آہدے ہن، عورت دے نال کیا بھڑݨے یار، اڳوں تریمت کھڑی ہے، ہݨ ہوندے نال اساں ہتھا پائی کروں ہا۔ لیکن اڄ تے ایں چیز دا خیال کائنی رکھیا ویندا۔ ہݨ اے ݙیکھ گھنو کہ ٻڈھڑی اماں ہے، شودی ضعیف ہے، چوکھی مالیت دے ہوسن ایندیاں والیاں، ݙو ہن، چار ہن، توڑے ہوون 10 لکھ روپے دیاں۔ لیکن تہاکوں حیا آوݨا چاہیدا، اوندی عمر دا لحاظ تے رکھو۔ کیا تہاکوں کہیں اماں جھولی اچ پا تے کھیر کائنی پلایا؟ تھی سڳدے تہاݙی اماں وی ہیندی سینگی تہاݙے گھر اچ ٻیٹھی ہووے۔ تہاکوں اے سارا کجھ کریندے ہوئے او اپݨی اماں یاد کائنی آئی؟ رزق حلال کما تے کھاوݨا چاہیدا ہے۔ اے جیڑھا حرام، چوری چکاری، چھینا جھپٹی، ہیرا پھیری، ایندے نال جیڑھا رزق کھاندو، اے حرام ہے وے۔ لیکن میں پہلے وی ہک ویڈیو دے وچ ݙس ڳیا ہمی کہ حرام کھاوݨ دا پہلا رزلٹ ایہو ہوندے کہ بندے دے وچوں حیا جیڑھی ہے او رخصت تھی ویندی ہے۔ تساں اڄ تے چوری نہیں کیتی، تساں تے کریندے ودو۔ اے کم کوئی پہلا کم تاں نہ ہوسی تہاݙا۔ اوہا جیڑھے ویلے چیز کھاندے کھڑو، اوہو رزق، تہاݙے بلڈ دے وچوں غیرت تھی ڳئی رخصت۔ تہاکوں آہدے جو کھڑوں، کیا کھڑے آہدوں، اے تاں کندھی نال ایویں آکھو الیندے کھڑوں۔ تہاکوں کیا شناس رہ ڳئی اماں دی، تہاکوں کیا قدر رہ ڳئی بھیݨ دی، تہاکوں کیا قدر رہ ڳئی بزرگ خواتین دی؟ اچھا، ہݨ ایندا ریزن کیا ہے؟ ایندا ریزن ہی تاں ہوسی۔ عورت، میں اے سمجھینداں کہ اپݨے آپ کوں آپ سستا کر ݙتا ہے۔ ہݨ اڄ کل دے دور دے وچ تساں ونڄ کے ݙیکھو ٹک ٹاک دے اتے، تساں اے سرائیکی ڈرامے ݙیکھو، تساں فیس بک ݙیکھو، تساں اے سوشل میڈیا ݙیکھو، خاص کر اے جیڑھا موبائل ایپ ہے نا، ایں برباد کر ݙتے سسٹم کوں۔ جیڑھی عورت فضولیات بکدی کھڑی ہے، جیڑھی عورت ٹھمکے ݙکھلیندی کھڑی ہے اپݨے آپ موبائل دے اتے پوری دنیا کوں، اوں عورت دا احترام کیتا ویسی؟ اے تے ہک پوری دنیا دا اصول ہے، فطرت دا وی اصول ہے کہ اپݨی عزت جیڑھی او اپݨے ہتھ دے وچ ہوندی ہے۔ جیڑھے ویلے اساں اپݨی عزت کوں، اپݨے جسم کوں، اوندی نمائش موبائل دے ذریعے پوری دنیا کوں ݙکھلیندے کھڑوں، تے پچھے دنیا دی نظر دے وچ ساݙا احترام باقی رہسی؟ عورت جے تاݨی اپݨے وقار کوں، اپݨی حرمت کوں، اپݨی عزت کوں آپ عزیز رکھی ودی ہئی، آپ کوں کیتی ودی ہائیڈ، دنیا دے اڳوں معتبر نظر آوݨ دی کوشش کریندی ہئی، چلو، اوں ویلے دنیا اوندی عزت، اوندا احترام کریندی ہئی۔ ہݨ اے لمحہ فکریہ ہے، ہݨ اے ہک لیسن ہے ساݙے خواتین دے واسطے کہ ولا اوہ کھویا ہویا وقار حاصل کرݨے، اوہ مرتبہ حاصل کرݨے کہ کوئی ایرا غیرا آندا ویندا تہاݙے بارے غلط سوچ نہ سوچے، تہاݙے اتے دست درازی دی کوشش نہ کرے۔ تے پلیز اپݨی عزت، اپݨی حرمت دے محافظ بݨ ونڄو۔ ٻیا کوئی تہاݙی عزت احترام کرے یا نہ کرے، تساں اپݨے آپ کوں تاں محترم تے عزت دار بݨا کے پیش کرو دنیا دے سامݨے۔ میں ہݨ چھیکڑ دے وچ ہک گزارش کریندا پیاں اپݨے سارے بھیݨیں کوں، اپݨے سارے دھیریں کوں، اپݨے سارے میریں کوں، تساں اپݨے آپ دی ولا معاشرے دے وچ اوہا عزت دی بحالی چاہندو، تساں چاہندو کہ ساݙا احترام کیتا ونڄے، تاں فرسٹ آف آل اپݨے احترام کوں آپ بحال کرݨ دی کوشش کرو۔ ویڈیو پسند آئی ہووے تاں اینکوں لائک تے کریسو۔ میں دعا کرینداں کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات تھیندن لوکیں دے اتے۔ اساکوں اوں رستے کنے بچاوے جیڑھے رستے دے اتے چل کریں اللہ دا غضب نازل تھیندے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔